میر عادل شاہ صاحب اسٹیج کی زینت بنے ہیں، ہم ان کو خوش آمدید کہتے ہیں۔ اور ان کے ساتھ پیر نور حسین صاحب، وہ بھی تشریف لائے ہیں۔ میں اگلے ثنا خوان کو دعوت دیتا ہوں۔ آپ کی نعروں کی گونج میں تشریف لاتے ہیں نعت گو شاعر محمد افضل خان، جو کہ ریتڑہ سے تشریف لائے ہیں۔ آپ ایک بار نعرہ سنا دیں کہ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ دوستو، میں اڳے وی کئی دفعہ حاضری ݙتی ہے۔ میں کوئی شاعر نمی، میں لکھݨ والا نمی۔ میں صرف مدینے رہ ڳیاں، مدینے دی نسبت نال حاجی صاحب میکوں دعوت ݙیندے۔ اللہ تعالیٰ ایندے مال رزق اچ، ایں پروگرام دے وچ اللہ برکت ݙیوے۔ میں اوں حوالے دے نال حاضری ݙینا، ایویں چند منٹ دی حاضری ہوسی۔ جی ہاں۔ اعلان میݙا اے عام کر ݙے، تے بند جہنم تمام کر ݙے۔ اڄ آسی ظفر حبیب میݙا، نظام دنیا کوں جام کر ݙے۔ دل باغ بہار اچھک تھی ونڄ، دل باغ بہار اچھک ونڄ تھئے، سر بھڄ درسال تے ٹھک ونڄ تھئے۔ رب کل کائنات کوں کیوں جوڑے، ساکوں ظفر مدینے پک ونڄ تھئے۔ سبحان اللہ۔ اور کلیم جلوے سہانے ݙٹھے، پہاڑ جلدے زمانے ݙٹھے، بغیر پردے دے رب کوں عامر نواسے ݙٹھے یا نانے ݙٹھے۔ خدا دا پڑھ کے قرآن ݙیکھو، نبی دا مخلص بیان ݙیکھو، طواف کعبے دا روک ݙیوے، نماز افضل شان ݙیکھو۔ اور ݙوہڑا ہے سئیں، میݙا مالک اپݨے در تے سݙ، تیݙے در دا میں دربان ہوواں، تیݙی ہر اذان لبیک آکھاں، سر سجدے سٹ قربان ہوواں۔ میݙیاں ساریاں غلطیاں معاف چا کر، انسان بݨائی انسان ہوواں، تیݙے اڳوں ارشد دیر تے نہیں، ہر سال تیݙا مہمان ہوواں۔ اور خدا تاں آکھے میں لا مکاں ہاں، نہ ہے وجود میݙا نہ میݙا گھر ہے۔ خدا تاں آکھے میں لا مکاں ہاں، نہ ہے وجود میݙا نہ میݙا گھر ہے۔ ملائکہ آ کے طواف کیتے، اے راز کیا ہے، اے کیندا گھر ہے؟ آندا ویندا علی کوں ݙٹھے، خدا دا گھر ہے، علی دا گھر ہے۔ میکوں تاں ارشد یقین تھی ڳئے، خدا دا گھر ہی علی دا گھر ہے۔ اور نبی دیاں کلماں پہاڑ پڑھدن، او مکے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ نبی دیاں کلماں پہاڑ پڑھدن، او مکے ونڄ کے پہاڑ ݙیکھیں۔ دیوار کعبہ گواہ علی دی، غلاف چا کے او دراڑ ݙیکھیں۔ حسین جیکر سمجھ نہ آوی، تاں اپݨے گھر کوں اڄاڑ ݙیکھیں۔ حسین جیکر سمجھ نہ آوی، تاں اپݨے گھر کوں اڄاڑ ݙیکھیں۔ خدا مناوݨ دا شوق ہیوی، تاں سر کوں نیزے تے چاڑھ ݙیکھیں۔ حسین محبت دا مستحق ہے، محبت کریسیں ثواب تھیسی۔ علی دے دشمن کوں چھوڑ ݙیسیں تاں روز محشر حساب تھیسی۔ اور ادیب ہاں میں ادب سکھیا ہے، ادب دی وی انتہا کریساں۔ ادیب ہاں میں ادب سکھیا ہے، ادب دی وی انتہا کریساں۔ وفا دی جتھاں اخیری حد ہے، اتھاؤں میں ابتدا کریساں۔ تہاݙی محبت دے سر تے قرضہ، یاد تہاکوں سدا کریساں۔ ٻیا تاں کجھ کینی میݙے پلے، میں روضے تے ونڄ کے دعا کریساں۔ اور آخری ݙوہڑا ہے سئیں، تیکوں تیݙے یار دا واسطہ ہے، ہک میݙے یار دی پارت ہئی۔ میں اڳیں تہاکوں ݙسے کہ رحیم بخش ارشد ماݨے امدانی دا شاعر ہے۔ جمعے دا ݙینہوار ہئی، عید نماز تے ڳئے ہیں۔ تے جمعے دے اتے ٻیٹھے سے، میکوں آکھیس اتلی منزل تے ڄلدے ہیں۔ جیلے اتلی منزل تے ڳئے، میکوں آکھیس تیکوں ݙوہڑا سݨاواں۔ میں آکھیا ارشد۔ اوں اللہ سئیں کوں ہتھ کیتے، روضہ رسول کیتے سئیں، تیکوں تیݙے یار دا واسطہ ہے، ہک میݙے یار دی پارت ہئی۔ جیویں تیکوں یار پیارا ہے، ایویں میݙے پیار دی پارت ہئی۔ تیݙے یار دے شہر اچ رہ ویندے، افضل جروار دی پارت ہئی۔ اے کھل مسکار ہے ارشد دا، انہیں کھل مسکار دی پارت ای۔ السلام۔ جزاک اللہ۔